أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين. اللهم صل على محمد وعلى محمد ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه المجيد: بسم الله الرحمن الرحيم، تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان، صدق الله العلي العظيم. خدا بندے ذات اقدس الہی را حمد و ثنا بسیت بھی گیبنا مچن تمام طلاب علوم دین نجف اشرفی طرفنا تمام خطه لداخ عوام فردن فردن لا استهد دل شکریہ دابت نمتان سوار تصورت کی ننیم سار گزشتہ ننیم نجف اشرفی طرفنا ینتیر اللہ نچی مبلغین کو نچی علماء نجف اشرفی انتی خدمتن و ینتی خدمت لا تون مرد پی مقصد پون شاید میچی علماء کن جانتا بیان بسی گرتو دو کی نجف الاشرفی کا نتی حسینی قدیم یک پینا دے حسینیا کو حسین حرمی توسیان چھانا حرم پی احاتیان چھانا مچم مطم گاما را دیو ضروری شس مهم شس کی نتا یم حسین ایک عام المنفعل مد پی تمام خطه لداخی علماء و زوار ابی عبداللہ حسین و زوار امیر المومنینی گاؤں میں فرس یا ضروری اکبر نظر سے نچن تمام علماء نظر دی اقدام پوست کی نجف الاشرفی کا سند یک پی و قانون حساب یک سیکل نے دیکھا حسین تعمیر بات پہنچی دیا گا من چھایا گریس گریس کنا نچس دی گنا دی حساب نچی علماء کن مبلغین کن خطے لداخن یعنی کالی تانس الحمدللہ انتان تمام خطے لداخن عوام اس نچی دی مختصر سے عمر پی کا التماس پی کا لبیک زرے توقع سے باہر جزس نے نچی علماء کن یعنی مدد قلیل چینو کن لوگ سے عمر وشہ سے اپے یا وادوانا کمی افرادان کمی اپے دون ازون سے دیم مدت قلیل بینو توقع سے باہر ینتے زنتے حسابی یعنی خیرات کن صدقہ جاری کن چرزے وسیع کن دون ازون سے نچے علماء کن دران شاید دشی سال پیانا نوچا سن و ننی یا ننی نوکنی مبلغین کن خطے لداخی ملسا مہما مہے برکن یا مالسا کچھ میں لیب سے ہونا انشاءاللہ دیچی یہاں لیب سے احتمال ان گبارہ ہیں انہوں پہ دولا انتیس مہربانی بسے یا امام حسینی میر کا یا انتی صدقہ جاریہ سن سے آخرتی عمال سن سے آخرات ازاد ان راہیہ ان چیزس نہ چاہی یران اماس روایت ہیں اگر کنفتنا حدیث ایوم مسئلت کی انسان دی دنیا پہ کنا سن سے گبنا کوئی چند چیز کن گاما پیدا ہوں چسمن اللہ کی چیز سن میں دو مہینے دونے نے چچی کی صدقہ جاریہ و سنت ان و دونے چین جو دے سنت پتنی کا عمل بسردن و دونے والد سوالے و دے نرول پرو اولاد کو کی اتو دنیا تکیا دے کوئی وارث دنیا تکیا گرد دنیا تکیا کوئی تیرے تو آگے تھا دونے زم سے بھی صدقہ جاریہ ینتاں گاماس تمام خطے لداخس تاں سے تاں چھانا نچی دے نچے حسینیہ کوئی چننا جم بسن کو ینتاں تمام خطے لداخی کنا تقریباً 60 لاکھ ہندوستانی روپیہ جم سنسد چو و دیکھ اسنا نے حسینیہ قریم کی نجف الاشرفی کا نتی حسینیہ چی تعمیر تاں سے اپنا حرم احادیہ سنسد تاں درے دولا 30 لاکھ تولا تو کل 90 لاکھ دون سا نچے جم بسے دیکھا تقریباً 1 کروڑ
دو تین لاکھ بیس ہزار حساب سو سے ماچے دی کسے گلن سے جانا تقریبا چودہ یا پندرہ لاکھ حساب دلیں گا چکے قرض ہے دے علاوہ اگر کتن دیسا کم سو ہوئے پی سنگیتا ہے نوک زیرے ماچے دی کے یہاں سے چکرتے نیو دی چھن کلے پی کم از کم دو اسی میٹر دی کے یہاں سے دو ماچے لین میں پیوئی نا درست کرتا ہوں گے دے درست دولا کم از کم پچاس لاکھ یہاں ہندوستانی روپے دلے یہاں گوشت دو چھانے دون نظم سے وہاں دے علاوہ ناتان دی حسینیہ پو یادی ماتن صاحب پو چوائے تمہیں نا پہ نرگوشا سن دون جہاں چوائے تمہیں نا پہ نرگوشا دون سا نظم سے ینتن تمام خطے لداخ عواما مومن مومنات گامالا احتماس بیت کی ینتیس ینتی فرض شخصی شسے ینتن گمس دی حسینیہ کو تعمیر بار کمینا رخصو مدد بار رخصو وآخر دعوانا الحمدللہ رب العالمین اعوذ باللہ من شر الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین افضل الصلاة و اذکر تسلیم المبعوث رحمة للعالمين حبيب قلوبنا وطبيب نفوسنا أفضل الأنبياء والمرسلين أبي القاسم محمد اللهم صل على محمد وعلى محمد. بسم الله الرحمن الرحيم. قال الحكيم في محكم كتابه الكريم وما تنفقوا من خير فلأنفسكم صدق الله العلي العظيم. حمد و ثنا بیت خالقانہ پروردگار سبحانی درگاہ میں حضرت امیر المومنین ابا الحسن ابا تراب جوائے اور ابن حبیب کریم کرگل طلابی فیملی نہ خاندان یہ سنتے ہیں سچی کے اعتبار کا صدر محترم نظام العظم سے مختصر بیانات کرگل مومن مومنات مہدے ہم بیان بچا اولا حقیر طرفنا و دیم حاضر یکی گرم چند برادران کن طلاب حوزگ علمی طرفنا کرگل خطی لداخی مومن مومنات گامی محضر السلام عرض بر السلام علیکم و رحمت اللہ و برکات آئی شریف ہے انتی مہدر یا تلاوت باسمت پروردگار اس قرآن مجید عمر بسم اللہ الرحمن الرحیم وما تنفقوا من خیر فلأنفسكم نن ایران پتہ یو دنیا گزر نرگر بھی جگہ گیم دنیا تگر نتن استقرار نشسلن یخشی سال چی سال نیز ستر سال چالیس سال انسان کارنامی کتاب پر یخشی بن چا چسلن و انسان دی دنیا تی انا منتقل سون سے اغبائی طرف نا رحلت بچا سی نن ایرس قرآن مجید یا مطالعات انا نن ایرس ائمی معصومین روایات انا دقت بنا و نن ایرس پیغمبر کسر انا مطالعہ بنا تونے کہ انسان دی دنیا یہ فانی انا انسان دی دنیا کے مزرعہ انا انسان اس دیا زراعت بس فل چی پوری فل حاصل بے جگہ کی نام او دیا نین میں حساب کوشش بشار بشا سی کہ دی مزرعان کوشش بس بقا او ہمیشہ لس بے جگہ فرس چیش تیار بائی ہم قرآن از امر بے و ہم پیغمبر از امر بے و ہم امام نیز و ہم نین یعنی عدل نیز کہ دنیا ممر این رگل بھی جگہ این مقر عنوان کا اختیار مروس اہل بیت زندگی انہا تلتانا زندگی لمحا لمحا مؤمن مؤمنات تسہیل امر یا زندگی رگل کھانی نن ایری امیر المؤمنین خلستان کوفیان صبح علب طلوع سکیوتے کوری کم گیتی گور اللہز باس نخلستان فیتو غران سکیوتے مسجد کوفی دلہ کوری کر کو مندیل رومال کو فیسے بیا نیما کو پی درہم دینار ان فیسے گوز کھان لکھے رزرے کرل بات پی دو آئیمے منش دو اہل بیت رویہی طریقہی ان کے دنیا تکا سو انوشہ سلین
من مهرسات و دنیا تی که کوشش باش آخرت فرزیر زخیرت هم بلدی زخیرت هم بلدی و دی زخیره هم یعنی انسان مدد قلیل هم سق بس هم زیاده نفع کسب لب جیجیک امام حسین لب جناب سنان فقص امام باقر کن سوال بلو یا ابن رسول الله سمعت مقالتك بأن من أنفق درهما في حج بيت الله يعادل ألف درهم. إيه درهم؟ خدائي لم يعني تنري هزار درهم برابر من بيت رسول الله. فما من أنفق في زيارة الحسين عليه السلام. إمام حسين لم يعني. إمام مجلس يعني. إمام حسين يعني. امام الله ميانو قدر قطو درهم تتكتانا سواب تجين فقال يعادل بألف ألف درهم الله بألف ألف درهم امام حسين لم يامر امام حسين كائنات استثناء نانا يران كرملا لبتاني نتيزة بارم لفتخيو امام زمان زيارتنا هي امام حسين لخطاقتنا مخصوص عدارات كتيكيو امام القرماني امام حسين باري عن زيارتنا امام في قسم السلام عليك يا من الائمه التسعه من ذريته نو امام يري نسل شتيانين هو لا يلك سلام دي خاصيات استثناء يري فريد من الشفاء في تربته تربتي النطق شفاء يري ومن الاستجابه تحت قبته استجابه الدعاء يري قلبي وغيره میرین چند مومن مومنات ما پیغمبر صحابی چگر گلنا باغ خورما چگر پیغمبری چگر کلا جخص سورو وسیعت پس که نیر گپنا دی باغ پیرس مومنینی بلی انفاق باغ سود نینی آبت پس باغ خورما باغ چگر خورمی لسود چی چی من باغ چگر جخص چگر پیغمبر از گاما کلل کلل کن سنا رول با خورما چی چی لپنا لوز رو فقال رسول الله صلى الله عليه وآله وسلم ولو أنفق هذا التمر في حياته أفضل من كل ما بينه زنده يديوتو ديرو البخور ما انفقته بس بمنا دي باقر قال القبن أحسن تيم يديوتو انفق بس نتزل اتنين القبن من أولاد الاتتين اتنين القبن من يفرون البتين بس مختصر جملتي كنس اتمام به صرف یه انتها زن سرچس مثل روایات و احادیث قومی هم مسجد چی بیو دی مسجد کو گھر ادھر نمی سب دی مسجد خوبصورتی نا جمال کو نمانا معنویت کو خطا سے دیم فیاب بچا لو دی مسجد کہانی و عجیب چی بیو قومی چو عظیم تاجر چی جاشی زبیاری ساتھ پیان روزی رمضان لروزا دو چی بیو روڈ گرگر یوں چنا انگور تھنگل لو روزا دوسیو پسند دیو اس انگور کے لوگ گیس کرے نا ایو مت کہتا ہے لگا تھا ناس دیو شون لگے ان بوزو دون انگور کو پورے اس پہ تو افطار لگا نا لاش سون گتا چنی سر گیا نا نا ایو سے دیا نا انگور کو میں فور دے سو زان دو سن دے سو سے ختم سو سے دانا چھپ کرا من دو زر اللہ اللہ اکبر یندی کہتے ہیں بارو صاحب اس دانا چھچی کی انمی تو انتے مجاز دیکھا جلک ذہن میں آئیوں نے تصور خدا سے انسان اللہ نشان اکستان مانا کہ معاملہ تاجر اللہ خدا نگم بو بارگو شدو چیہ خلق اس چاہے بو سدو تو چاہے بو سنگ دو تو یخشی انسان اللہ جیتا نگلا لیکن خدا نے بس کہ معاملہ ہوتا بھی خدا نے جیتا چمین چمین یوں سے دیا جا کو قرآن دے سکت تو یوں سے دے مسجد پرچی گلو دان سپا بات صدقی جاریہ تام چه میگن سوس دعا بسیدن تام چه کس پیاد بسیدن تام چه دیان راز و نیاز بسیدن سواب حسه دی شخص خواهد دا اگر گرسیدن چچسی پس الحمدلله رب العالمین نتی کرگیل مومن مومناتو کنتی لطف و مرحمتی که کنتی حسینی این فریس کنتی دی امام حسین علیه السلام مقدس جگه فریس گذشته سالی هم نیر می حسابی مدد تو بس و امیدی و یعنی نتی مومن مومناتی کنا که دی حسینیه بود از سرزمین بلند
رجعنا بتعمير بخلص توسع بخلص يان أموال ضرورات يو دي أموال وتشزر من هتان كارجيلو فا فخر كدياوي خدا از نظر خاشی بس دو نری ذهنی ام یو دیو په هندستان نه نتی گورنمنت نه تاسو تاسو یو جامو کارګل له ورس میګل له کارګل له ورس دو په پرابلم چې نه دی غری چې سو یو نه اما بهر نه نه دس نه تی سمبا بارو شي بهر نه نه دس نه تی نظر بارو شي ایران یې ایران یې نن درس الحمدلله یبالا دلان نماز جد دو جاه بس کما رحمت بان بس دي کا سکلنس الحمدلله خدا الله تعالی شکر سنا دی په جگہ محکم این جو سالیان سال چام چلو صدقے جاریہ ہیں گاس سوچی کس دیا ہم سال سلطا پس حمیر قلیلی تمام طلاب نیابت پس دا خاص کو دیاو این کہ گزشت سال سوچ لیا انترس معاونت بس پینجا چوکا معاونت تو جاری جاسے یو انشاءاللہ اتمام میکا تھن چس کو نتن گا مس کا مرے حمد بس انہیں کلپ چس مین و دیا امید کوئیوت کرگی لی مومن مومنات گاومی کنا انشاءاللہ کے بعد بیک زرے کون از جلد از جان مساعدت بسه دل هست و احمالی که تونه انشاءالله کامل شد و الحمدلله رب العالمین. اللهم صل على محمد وعلى محمد. For more updates, subscribe to our channel Kargil Today. Click the show links and enjoy watching the videos. Like us on Facebook and follow us on Instagram. Keep watching Kargil Today. Keep enjoying Kargil Today, the only voice of Kargil Ladakh.